الله وبحمده سبحان الله العظيم الله تبارك وتعالى ننا پیارا اینگا رب کریم دونو مہربان سے دونو سونا رب سے ننا الله تبارك وتعالى سبحان الله وبحمده سبحان الله العظيم الله تبارك وتعالى نا پیارا اینگا حبیب رحمت للعالمين صلى الله عليه وسلم فرما فکر ہر شئنا کو دروازہ سمرے عبادت کرین دروازہ رمضان المبارک نہ روچہ کرے رکھے روزہ ارے روچہ ارے عبادت تا دروازہ اے نم جاگس جوڑ کیری اوراس جوڑ کیری اوڑ کیسی دروازہ سے لیری نا او کنا پیار آئیں گا دوستا اللہ تبارک و تعالی نا حبیب فرما فکر کہ عبادت تا دروازہ عبادت آن تا نماز نیکی کریں گے بھلائی کریں گے دین اسلام عمل کریں گے انا عبادت کریں گے انا تا دروازہ کیری روچے روزے انتے روزے کرے عبادت تا دروازہ ہے سادہ لفظ درنوں میں سمجھا فیو کہ اللہ تبارک و تعالی نے حبیب صلی اللہ علیہ وسلم فرما فکر تمام عبادت تا دروازہ کرے روچے اللہ تبارک و تعالی نمیننے کل روچہ تخینا توفیق عطا فرما فی اللہ تبارک و تعالی نمیننے صحیح منٹ کلام الہی قرآن مجید نبی صلی اللہ علیہ وسلم نے فرمان حدیث پاکت ہے آئین نبی صلی اللہ علیہ وسلم نے سنت تا مطابق زندگی گزار فکر توفیق عطا فرما فی پابو سبحان اللہ